يعني هبات نشيل لحلقي بدي اكون يعني قلبنا ولا بعرف الشو ولا رفكاك فينا شر. لا ما نحن كمو يهودين تفوت فوت فوق فينا الشر. نحن شوكيم على مربست ولا هي حب للمرأة. لا اتسلموا لا فوشتك. نحن محافظين يعني محتلين شاطرين يعني قادم كل. نحن بنتجوز كنت في متى سافر بنكتب الكتاب احالك اخليت الدخله هليله شلك نساء احالك اخذين الا انه كموخم يرضي منك بيش كفينا الشر. بيطلعوا الولد بالجهاز وبيبقى يرقص في عرس امه وابوه. انت لا الا אני לא יכולה להבין אותך ככה. תקשיבי. מה? תקשיבי. אני חושבת שקחי את בעצמך, תמלאי, כי אין לי כוח לך. انا بمليه شو خايف انا بالعبراني فيها بس خليها مين ذكرها الكلمه. مين شحرين اليهود لا حياء بالعلم راكبه عمايم تشبوها. صحيح صارت والله العظيم صارت. המין שלך. شايفيني ذكاء مليانه قدامك يخرب بيتك. فكرتكم تعالجوا المشكله هذه. אלוהים ישמור. אוף, מאיפה את? אני من دير الاسد من بيت نزيروت של האריה. את יודעת מה? בואי נסיים, נגמור עם זה. תספרי לי למה באת בכלל פה? מה זה? אני בעלי, תקשיבי, תתמקדי. בעלי מדפדף במכתב العمل منكت. אז שיביא אצלנו לבית. לא, מדפדף בנقط. هو بنقط יש לו בעיה? بنقط. בריאות? לא. תשלחו אותו לרופא, מה זה? اشرح لابو عصام اشرح لها. بنقط ايش له دفتوف. دفتوف. אז הוא צריך ללכת לרופא, נכון? يا رفيع احكي لك كلمة. كل واحد بغنى مواله. أنا ورد لأخوه منكد يعني مش بنكده بمكتب العمل وآخر الشهر. הוא מורה. ولك لا هو يعني بسجل بمكتب العمل. رشريم. تمشيخي. المهم أنا بحكي لك القصة من تقطعت شلوم عليكم. ما زي؟ أنا سافرت لأخت سنبور من تقطعت شلوم عليكم. بعليه هو بيشتغل مريه. اوكي באמת איזה בית ספר? לא בית ספר, מורה معلم عمار, מורה بنيان. هو بيشتغل هيا عند واحد من ام الفحم من قيمة شركة حليم. ام الفحم هو معلمه هيك هو مراشروك مو شنين توسي كيف بتحتوني حال. اثنين بواحد اكثر من هيك ما بقدرش افسر لي. قبال اشتو لمعلم جوزي هيدا الشام حصنة مسوست. قوية מי זה? תרגם לי, אני לא מבינה אותה. מה זה? ما زي محصنة. مكوحة. ايوه هاي بالناصري. ايوه كيف تعال ثلاثة كواسوس. المهم يا حبيبتي يا طويلة العمر اشتو كل الوقت رتسالة خليف بنيهم تعمل خلف لا خليف بنيهم. خيار؟ لا خليف تعمل خلف تعمل شوك. هبنا ايوه هاي كلمة ايوه. سخسوخ. מה זה? سخسوخ. תמשיך, מה שוק? شوك هبنا سوء تفاهم. عدش يوم قد ما نقد وقد ما قرد بعلي أخال مكة أكل هواه. أخال مكة. מה מכה זה? أكل هواه عزيم شهرة. لا بيقولوا أخال مكة أكل هواه. أخال المكة يا حبيبتي هون ببرفاز اجروا بالبطة وبالحوض بالأكفاريوم شلون. هي اسأل الدكتور شو أكفاريوم. وهاي برفاز وصار يا حبيبتي ياخذ من اجره. هتحيل لك احد من رجل شلون؟ ما؟ بيقولوا فلان باخذ من اجره يعني بقرج. هتحيل لك احد من رجل سمول. זה אני קצת מכירה לו. כאילו זה צוליה. ايوه زوريا. المهم يا حبيبتي شو بدك بالطويله والقصيره بعد هالهواء هون افطار. איזה מסכנה. אז את אלמנה, זה מסכנה. لو اذا المنا هو يشرب بوجهي انا وياه صقار ونقار مشحنا على النار. איך הוא נפטר והוא
חושב, זה הבנתי. נפטר من العבודה שלו. هذا تستوعبيش نفطر من العבודה. פוטר, אומרים פוטר. شو أفرقت يعني هالحرفين؟ المهم قاعدة بخلقتي أنا وياه صار ونقمش إحنا على النار. מה זה? أنا وياه كل نهار نتقاتل. מה זה? يعني كل نهار نتقاتل، أنا زعيقة وهو زعيق، كل نهار نتقاتل. אתם בסכסוך. يا مشحرة. ربيم كل يوم. لا هاي كلمة الوسخة اللي قالها سخسوخ. لا اين سخسوخ بخلال، لا مسخسخين ولا شحال الطين. ركب نتقاتل. מה זה? زي انت قلتي اين لانه اليهود بيستحوش اين زي. احنا كل نهار زعقيم، اني بزعق هو بزعق. كبار اني هلب شري عمود وبدي اموت. מה? هلب شري عمود، وقف قلبي. מותק, שנייה אחת. لا ماتك انت، متى يتم مخبزين كاسف؟ תקשיבי רגע, אני רוצה להבין אותך, קודם כל. איזה יום זה? מה זה? את באת בגלל שבעלך לא עובד. נכון. הוא רושם, פה את צריכה כסף. بالضبط. אז תגידי קודם, יש לך בכלל ילדים? بيتح יש לי שש ובו שלוש. מה? בטח. 3 בנות? חס וחלילה, כפי נשרק, אני לא מביאה בנות, חס ושלום, כפי נשר. אני כמו אמא שלי מביאה בנים בס. אמא שלך מביאה בנות? בטח. איך באת בכלל? לא יודעת. חריגה. אבל... אז יש לך פה, כאילו פה טבעי, זה הרי... שלישייה, לא, הלריון المرة לא טבעי. איך קוראים לזה? זרע. חקלאות. المرة חקלאות. השתלה. השתלה. אני לא מבינה, יש לך 3 בנות ובהפריה? לא בנות, ולي كيف نشرك رفاي بتهبل بقول بنات الدكاترة بتتهبل أني أمرت إما بيتن كخم باوز زي بنين لا يعزوك كنون إما تأخرت شوكولات زي بنين נשמור. אז בכלל, מי בכלל? איך אתם חיים? יש לך בכלל... אני אסמע, אני קשה לי עם החיים האלה. יש לי בן גדול שלי עובד. יפה. בטח. יפה, בן שלך עובד. אני כן, ארשום את זה. מה הוא תרשמי, עובד? אבל הוא לא מספיק. הבן הגדול שלי הוא עובד בהייטק. יפה, בהייטק. באיזה מחלקה? בניקיון. השני שלי עובד מזגן. מתקין מזגנים. לא, היי שغلة جديدة. טכנאי. לא, מזגן מנהל. בשביל מנהל من فوق. כן? תחת מזגן. תקשיבי רגע, אני לא מבינה אותך. יש לך 100,000 ילדים, אין לך בכלל מי שייתן לך כסף. למה את מביאה עוד ילדים? למה זה עניין שלך? אנחנו ערבים ככה, بنحب نمشي ونتشرقل بالأولاد. אנחנו כמוכם מביאים ילד וכלב, يموت الילד بضل الكلب. לא. אוהבים ככה, מלא ילדים. كيف بعيشوا مش مهم, المهم ילדים. טוב, אז הבנתי אותך. יש לך עכשיו מפרנס של הבית, בהייטק, בלא יודעת. לא, אל תגידי לי ככה, הוא בקושי מדבר חאלו. זה הילד הגדול, אני רוצה לחלץ לו ערוס, רוצה לגמור לו על כלה, אין כסף. מה, את רוצה להרוג מישהי? לגמור כלה, לחלץ ערוס. מה זה? بقولوا خلص له عروس جمر له على الكلام يعني قطع الحكي حداخ عليها دبورين איזה ערבייה? איך نلخ عند الجماعة ان كيف ערבייה מפגרת. ما قدر اسمعي تشكيبي تشكيبي علي رجع سايق عليك الله نهيك عليك الوهيم خلصينا القصة نهيك عليك الوهيم سايق عليك الله أنا الشاب لي كذب عشان رتسينه عشان على ليخت صوف شافوه عليه اخ قريب لي زي طابة لكدور اين كاسف ايه كدور بشرم طابة يا مشحب يما تجيدي يش لخبو يش بيت أدب بيت نموس ما زي بيت خارج بيت خول את בכלל באת להסתלבט איך קוראים לזה? בית חרש, בית חול. רוצה להעיף מים. מה תעיף לי בכלל? אדייר מים. לא תעופי מפה. اسمعي, אני הולכת וחוזרת אם אללה עטני עמר ומחלקת. ביטחון. אני מחסרת אותה. ביטחון. ביטחון. תחכי, ביטחון. عار